السلام علیکم بلوچ راج، ہر کجا ایں، ہر ہند و دمگا ایں، وشیاں جمر شمئے سرا ساحل و ساچاں باتاں۔ گلیں چاروکاں، ما مرچی گپ کنیں عارف بلوچ ءِ ویلیم نمبر 20 ءِ سرا کہ آئی ءَ وتی ویلیم نمبر 20 کدی، کجا تارینکا و چے وڑا کتا و آئی شاعر کئے بوتا و آیانی بول چے وڑا بوتگا، ما شمارا مرچی سرپدی دئیں اے باروا۔ گلیں چاروکاں، چاراں کنے مئے چینل، مئے یوٹیوب چینل چرے توارا لائک، شیئر، سبسکرائب کنگا دلا مبریں۔ یک لائکی جنگا شمارا ہچ نہ بی، بلے مارا یک بلائیں دلبڈی رسی۔ گلیں گوشداروک و چاروکاں، ما شمارا مرچی سرپدی دیں عارف بلوچ ویلیم نمبر 20 سرا۔ گلیں چاروکاں، عارف بلوچ ءِ 20، پیتبند 20، آئی نام بوتا بینگیں رک۔ آئی ءَ کتا سنگت پروڈکشن ءَ۔ و آ سن بوتا 2000۔ و نوں ما شمارا گوشیں کہ آئی ءِ شاعر کئے بوتگاں و آئی شعر چونیں بوتگاں۔ گلیں چاروکاں، چاراں کنے مئے یوٹیوب چینل ءَ۔ شاعر بوتا درد ءِ قرار گار انت۔ شاعر بوتا حمید بلوچ۔ کج انت ماہکان، شاعر بوتا عطا شاد۔ پدا ماہے پر بست، شاعر بوتا غلام حسین شوہاز۔ زریت مہر ءِ تہی، شاعر بوتا عطا شاد۔ درد ورناہیں پیر کنت، شاعر بوتا مبارک قاضی۔ گیشیت پھلیں سمین، شاعر بوتا حمید بلوچ۔ میزان میزان ءَ منی، شاعر بوتا ظہور شاہ ہاشمی۔ ہما فقیر ءَ کتا پیر تئی، شاعر بوتا میر عمر میر۔ تئی صورت ءِ زیبائی ءَ، شاعر بوتا گیدی سوت۔ سر پر نازانی کپتگ، شاعر بوتا امین بلوچ۔ گلیں چاروکاں، اش ات عارف بلوچ ءِ ویلیم نمبر 20 کہ ما شمارا اشی باروا سرپدی دات۔ کیسٹ نام ات بینگیں رک۔ عارف بلوچ ءَ سن 2000 ءَ کتگ اے کیسٹ۔ عارف بلوچ یک جانی پہچانی گلوکارے، یعنی کہ سنگرے، بلوچ راج توکا زانگ بی۔ گلیں چاروکاں، چاراں کنے مئے یوٹیوب چینل ءَ، لائک، شیئر، سبسکرائب کنگا دلا مبریں۔ شمئے باز باز منتواراں۔